السلام علیکم میرے دوستو، چشمہ رائٹ بینک کنال دی اڄ انشاءاللہ تہاکوں معلومات ݙینداں۔ تہاݙی محبتاں دی وجہ کول سارا پروگرام گھن کے آئے۔ تے کافی دوست آہدے پئن یار بھئی پاݨی گھٹ ہے، کیڑھی وجہ کول گھٹ ہے؟ تاں اے نے کھیارے آلی پل، تے کھیارے آلی پل تے پاݨی ݙیہدے پئے وے۔ سارا اے نظام تہاکوں ݙکھیندا پیاں تاں برابر کھڑے۔ تاں اے شاپر آلی جاہ ہے ساری، اے سارا نظارہ تہاکوں ݙکھیندا پیاں۔ اے نے شاپر آلا تے اوندے بعد اڳوں نہر جتھاں مشین چلدی پئی، او جاہ ݙکھیندا سارا۔ ایں جاہ تے ݙیکھ سڳدے اتنا پاݨی گھٹ ہے تے اے ہݨ ݙیہدے پئے وے، ایں جاہ تے مشین آلی جاہ تے پاݨی ٻہوں زیادہ ہے۔ تے پاݨی جیڑھی وجہ کول گھٹ ہے، ݙسیندے پئن جو بھئی معلومات جیڑھی میرے کول تھئی ہے بھئی پچھوں گھٹ کیتا ڳئے جو بھئی ڈسٹیں ٻہوں ساریاں بھنیاں پئن تے پاݨی کہیں کوں ضرورت کوئنی، پاݨی ٻہوں زیادہ ہے۔ پاݨی زیادہ ہے، اوندے بعد اتھاں چکڑ ہے، بارش ہے، جیڑھی روݨ پئی ہے، خدا نخواستہ ولا روݨ پئے ونڄے تے پاݨی زیادہ ہے، کوئی استعمال کریندا نہیں پیا۔ اوندی وجہ کول انہاں پاݨی گھٹ کیتے تے ہݨ بھئی بارشاں دا سلسلہ ݙسیندے پئن، مزید بارشاں دا سلسلہ ہی ݙسیندے پئن۔ تاں ایں جاہ تے فل آندا پئے، ولا تہاکوں او جاہ ݙکھیندا ساری جتھاں پاݨی گھٹ ہے۔ اے ݙیکھو ہݨ اتھاں ٻہوں گھٹ ہے، اس دے ہیٹھلے لیکے کول ہی گھٹ ہے۔ او جاہ تہاکوں بالکل فل ݙسدی پئی ہے، جیڑھی جاہ مشین اڳوں اڑ آندی پئی۔ ہݨ ݙیکھو ہیٹھلے لیکے کول ایں جاہ تے گھٹ ہے، لیکن ایں جاہ تے ݙیکھو اے فل آندا پئے۔ تاں نظر آندا پئے نا، اتھاں مکمل فل نظر آندے جو بھئی اتھاں پاݨی فل کھڑے۔ تاں انشاءاللہ وت ہک ٻئے نال جڑے رہسوں، وت ہک ٻئے دعائیں یاد کریسوں، دل آکھنے تے کوئی شیئر کر ݙیوائے چا۔ تساں تاں بڑے سخی وے یار، تہاݙے کول خرچہ نہیں تھیندا، انشاءاللہ زیادہ کول زیادہ شیئر کیتا کرو۔ شکریہ، خدا حافظ۔